السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناة طاقة إيجابية. اليوم درس جديد ديال droit commercial شماث 4. ان شاء الله غادي نخدم لكم هذا الموديول هذا كامل وغنفهمو لكم مزيان ايطاب باغ ايطاب. قبل ما نبدا الشرح ديال هذا الكور كنتمنى انكم تابوناو في القناه باش كيوصلكم الجديد، بارطاجيو مع صحابكم الماكسيموم باش كتعم الفائده، واللي عنده شي تساؤل يكتب ليها في التعاليق. دونك حنا كنعرفوا بان هو كوميرسيال يعني القانون التجاري. ياك كاين اغلبيه الطلبه ما كيكونوش عارفين هاد الموديول هذا بحكم انهم يعني قاريين ليكونومي، ولكن ما عارفينش بزاف ديال القوانين، يعني ما قارينش على هاد الموديول هذا وما عارفينش بزاف ديال الاسس ديال هاد الكور هذا. اوكي، المهم غنحاول نبسط لكم هاد الكور باش تفهموا مزيان. دونك عندنا هاد الموديول هذا كينقسم لجوج اقسام، يعني الترم الاولى عندنا اوريجيناليتي دو droit commercial فيها 3 شابيتر، و l'exercice des activités commerciales فيها 3 شابيتر. دونك حنا غنبداو بالترم الاولى، ياك بارتي الاولى ديال l'originalité du droit commercial فيها شابيتر الاولاني les ressources du droit commercial، شابيتر الثاني l'acquisition de la qualité de commerçant، chapitre 3 le contrat de vente commerciale. البارتي 2 ديال l'exercice des activités commerciales فيها chapitre 1 la typologie des actes de commerce، chapitre 2 les fonds de commerce، chapitre 3 le bail de commerce. اوكي، نبداو على بركة الله. synthèse les sources du droit commercial. دونك اشنا هما les sources du droit commercial غنتعرفوا عليهم دابا. Donc, le terme source désigne tout ce qui contribue ou a contribué à créer l'ensemble des règles juridiques applicables dans un État à un moment donné. Le droit positif et le droit non écrit. Okay? De ces sources des droits édictés de manière générale, il est possible de ressortir les sources propres à une discipline donnée. Il existe à cet effet une distinction traditionnelle, ces sources qui répond à 4 façons de les répartir. Donc, le droit commercial عنده 4 sources. ضروري يعني ما تنسوهاش 4 sources واجب انها يعني تكون في هاد droit commercial. يعني كتكلاسيفيكاسيون ديال هاد لي سورس هادو. اوكي، اشنا هما هاد لي سورس؟ عندنا les sources internes et internationales، ياك les sources formelles et les sources informelles، les sources directes et les sources indirectes، et les sources écrites et les sources non écrites. كتنقسم على 4 ديال لي سورس عقلوا عليهم وكيتحطوا في الامتحان. كيقول لك quelles sont les sources du droit commercial. Donc اشنو غادي تجاوب انت؟ غادي تقول les sources du droit commercial sont les sources internes et externes, internes et internationales, les sources formelles et les sources informelles, les sources directes et les sources indirectes, et les sources écrites et non écrites. OK, هاد هما les 4 sources. ندوزو دابا les autres sources اللي كاينين، ويعني في الدغوا كوميرسيال ضروري انهم يكونوا، والا ما كانوش ما كيكونش هناك قانون تجاري. اوكي، لي سورس ناسيونال كينقسموا لستة ديال لي سورس اللي كاينين ضروري يكونوا هما اللوا
le règlement, les coutumes, les usages, la jurisprudence et la doctrine. عقلوا عليهم هادو راه كيتحطوا في الامتحان كيقول لك quelles sont les sources nationales. OK. Loi, règlement, coutume, usage, jurisprudence, doctrine. À part ça, كاين les sources internationales. هاد les sources internationales كينقسموا les deux conventions bilatérales ou multilatérales. OK. نعطيكم المفهوم ديالو ونكمل لكم هاد الكتاب اللي عندي. Il s'agit spécialement des conventions internationales qui sont utilisées en droit international. كينقسموا هاد les sources internationales des conventions internationales كيتستعملوا في الدروا international في القانون الدولي pour décrire des déclarations formelles de principe qui n'ont au départ pas de force obligatoire. Ces conventions doivent généralement être ratifiées par les États pour obtenir une force obligatoire et ainsi devenir de véritables traités internationaux. Donc, les conventions qui داروا من قبل les États الدول ياك كترجع واحد الفورس اوبليغاتوار كتولي حتميه وضروريه حيت كيكون هناك واحد كيدير واحد ان تريتمون انترناسيونال ياك باش كتكون هناك دي كونفونسيون internationales. OK. L'on note également les accords bilatéraux conclus entre deux États, les accords multilatéraux conclus par un certain nombre d'États. Donc أنا غنفهمكم هاد لي كونفونسيون بيلاتérال كتكون يعني غير جوج دول ما كتزيدش على دول يعني بزاف هاد لي كونفونسيون. مي لي كونفونسيون مولتيلاتيرال كتضمن بزاف وكتدخل فيها بزاف ديال الدول اخرى. اوكي منها كتعطي بزاف ديال لي زاكور كتعطي لي زاكور مثلا ليبر اي ايشونج لي زاكور ديال مثلا واحد التحالف ولا اتحاد بين دوله ودوله اخرى غادي في الكونفونسيون بيلاتيرال. في الكونفونسيون مولتيلاتيرال اشنو كيكون فيها تحالف مثلا ولا يعني كتم واحد علاقات بين عده دول. اوكي كيسنيو على بزاف ديال القوانين وعلى بزاف ديال مثلا امتيازات كتكون بيناتهم. هاد هما لي كونفونسيون مولتيلاتيرال. كنتمنى انكم فهمتوا هاد الكور هذا. انا غنكمل لكم تتمه. دابا عندنا سانتيز l'acquisition de la qualité de commerçant. OK. قال لك سيدي sont commerçants ceux qui exercent des actes de commerce et en font leur profession habituelle et indépendante. يعني بان هاد الكوميرسون خصو ضروري يكون عنده واحد الفعل تجاري وفي نفس الوقت عنده واحد لا بروفيسيون واحد ابيتويل اللي انديبوندون اللي كيديرها يوميا واحد العمل اللي هو يومي كيديرو بانه كيبين بانه كيدير تجاره عمل تجاري. اوكي دونك دو كونديسيون دواف دونك اتر ريوني. دو كونديسيون جوج شروط باش كيكون كتحقق فيه هاد الضوابط ديال الكوميرسون يكون انه تجاري. اوكي un commerçant. Pour être commerçant, il faut être capable de faire commerce, ne pas être frappé d'incapacité de déchéance ou d'interdiction. يعني أنه ضروري أنه يكون قادر أنه يدير تجارة. الكونديسيون الثانية les deux conditions liées à l'activité. Seuls les actes de commerce par nature permettant l'identification des commerçants car ils sont commerciaux par leur nature et indépendamment de la qualité de leur auteur. Ces actes sont contenus dans les articles 6 et 7 du Code de commerce et ceux qui leur sont assimilables à l'article 8 du Code de commerce. Donc, les actes de commerce يكون عنده واحد l'activité كيديرها يوميا وتكون على ناتور ديال الاستقلاليه ديال هاد لا كاليتي اللي كيديرها. اوكي في نفس الوقت هاد لي زاكت هادو كيدخلوا في الارتيكل في الماده 6 و7 ديال الكود دو كوميرس ديال القانون التجاري. اوكي و في الارتيكل 8
ديال الكود دو كوميرس. كنتمنى انكم فهمتوا هاد ليطاب اللي انا شرحتها. تاني حاجه عندنا سانتيز تانية لي زوبليغاسيون كوميرسيال. هاد لي زوبليغاسيون كوميرسيال اشنا هي؟ Le code de commerce soumet le commerçant à un certain nombre d'obligations sociales ou fiscales, mais également à des obligations purement commerciales, telles que les obligations comptables, en plus de la conservation des correspondances, ainsi que l'obligation de publicité au registre de commerce (RC). قالك مبين الشروط والضوابط اللي خصها تكون ضروريه ديال الكوميرسون. خصو يكون اون اوبليغاسيون كوميرسيال. اشنا هي؟ انه يكون عنده واحد سيغتان اوبليغاسيون سوسيال اجتماعيه وجبائيه فيسكالمون، وعنده يعني يكون انه مدخل في الريجستر دو كوميرس. اوكي. l'obligation de publicité au registre de commerce كيقول لك هنا le registre de commerce occupe une place prépondérante dans le système de publicité en raison de l'obligation exigée par la loi. Cette dernière permet aux tiers de contracter avec le commerçant en toute connaissance de cause. Il comprend, selon l'article 36 du Code de commerce, des inscriptions telles que les immatriculations, les inscriptions modificatives et les radiations. بين هاد الشروط الثانيه اللي خصها كتكون لوبليغاسيون دو بوبليسيتي او ريجستر دو كوميرس. هاد الكوميرسون هذا اللي كيمشي كيتسجل في هاد الريجستر دو كوميرس خصو يدير اون بوبليسيتي، اوكي، بانه مسجل عنده لي ماتريكولاسيون ديالو، ديال لي انسكريبسيون موديفيكاتيف ديالو، يعني عنده الرقم السجل التجاري، بزاف ديال الامور والشروط اللي كتقدمها يعني هاد لا لوا هادي، وكيكون منخرط فيها في نفس الوقت يعني مسجل في داك الريجستر دو كوميرس، يعني باش كيدير اون بوبليسيتي بانه راه حتى هو سي تا كوميرسون، وانه يعني داير الواجبات ديالو القانونيه، وانه مسجل في داك الريجستر دو كوميرس. كنتمنى انكم فهمتوا هاد لي زيتاب اللي انا شرحتها. هاد الفقره هذه كتكمل التتمه ديال داك السانتيز اللي انا شرحته، لوبليغاسيون ديال بوبليسيتي، كيفاش انه كيكون مسجل وكيكون منخرط، وكيفاش كيتسجل بداك الريجستر الكترونيك في السيت. هادو كيشرح هاد لي زيتاب هادو. باش ما نطولش عليكم ندوزو الدوزيام définition ديال les obligations comptables et la conservation des correspondances commerciales. Donc من بين les obligations numéro 1 les obligations comptables. غتقولوا لي علاش؟ لو كوميرسون ضروري يكون عنده دي بيس جوستيفيكاتيف، يكون كيدير في العام في لاني ديالو كيدير دي زاكتيفيتي، ولكن في نفس الوقت عنده لي بيس جوستيفيكاتيف كونطابل، لي زوبليغاسيون كونطابل. اوكي. من بينهم لو ليفر جورنال، لو غران ليفر والليفر دانفونتير. اوكي. من الضروريات يكونوا عنده هاد لي زيتاب هادو ديال لي زيتاب كونطابل. اوكي. حيت الا ما كانش عنده راه ما كيتسماش سي ان كوميرسون. اوكي. Donc le commerçant doit tenir une comptabilité conforme aux dispositions de la loi 9 relative aux obligations comptables des commerçants. Les livres comptables dont la tenue est obligatoire d'après cette loi sont le livre journal, le grand livre et le livre d'inventaire. كنتمنى تكونوا فهمتوا هاد الكور حيت فريمون ساهل، والا فهمتوا هاد الشيء اللي انا شرحته لكم راه غدوزوا الامتحان ان شاء الله وغادي تجيبوا دي بون نوت. نكمل لكم باش تزيدوا تفهموا اكثر. Le code de commerce dans son article 26 oblige les commerçants à classer et à conserver pendant 10 ans à compter de leur date les originaux des correspondances reçues et des copies de correspondances envoyées. Parallèlement aux obligations comptables, les commerçants sont obligés d'ouvrir pour les besoins de leur commerce un compte bancaire ou postal.
نتمنى انكم فهمتوا هذه الفقره هذه حيت مهم. الكوميرسون ضروري ضروريات ملي كيدير ان روجستر كوميرس خصو يفتح ان كونط بونكير ولا بوستال باش كيتسمى انه ان كوميرسون. اوكي، هذه هي ليطاب الاولى. دونك لي ليفر كونطابل اوبليغاتوار. لي ليفر كونطابل قلنا شنو هما؟ لو ليفر جورنال، لو غران ليفر، لو ليفر انفونتير. نشوفوا كل واحد شنو كيتخصص فيه، شنو كيدير، شنو الدور ديالو. Le livre journal sert à enregistrer toutes les opérations effectuées par l'entreprise au jour le jour. يعني le livre journal كيدخل les factures اليومية اللي كتدخل سوا les ventes soit les achats ديال داك الكوميرسون. Le grand livre permet de classer méthodiquement dans des comptes ouverts les écritures portées chronologiquement au livre journal. هذاك le grand livre كي كلاسي ميثوديكمون يعني بالترتيب داك لي زيكريتور ولا لي فاكتور اللي كانوا دخلوا في لو ليفر جورنال. ركزوا معايا حيت هادشي راه مهم. يعني كيدخل جورنالي وشاك موا وشاك اني. هذا هو الدور ديال لو غران ليفر. لو ليفر انفونتير هو sur lequel on reporte chaque année l'inventaire, le bilan de compte de résultat et l'annexe. Donc يعني كيدخل le livre journal, le bilan, كيدخل le résultat ديال l'année annuellement باش كيعرف chiffre d'affaires ديالو. اوكي، دونك عندنا tenue de livre comptable. Le livre journal et le livre d'inventaire doivent être tenus chronologiquement sans blanc ni altération. Ils doivent être cotés et paraphés par le greffier du tribunal de première instance afin d'éviter les modifications frauduleuses de comptabilité qui pourraient être faites soit pour tromper le fisc soit pour tromper la justice. Ok, donc le livre journal شنو هو الدور ديالو؟ لاش دار؟ هو دار انك هذاك البيس جوستيفيكاتيف كيداروا في نفس الوقت انك يعني كتبين راسك بانك راك كتخدم الخدمه ديالك وعندك الامور ديالك يعني مقاده، وفي نفس الوقت انك ما كتهربش على الضرائب وحتى شي اي وثيقه راه كتثبت بانك راه يعني ملي كيجي لانسبكتور طرافاي راه كي اناليزي لك داك الدوسي ديالك. اوكي، les documents de synthèse. À partir de ces livres comptables, l'entreprise doit établir des documents annuels à la fin de son exercice. كينقسموا لثلاثة: le bilan, le compte de résultat et l'annexe. شنو الدور ديال le bilan? Le bilan, il décrit séparément les éléments actifs et passifs de l'entreprise et fait apparaître de façon distincte les comptes propres. Ok, دونك البيان الدور ديالو هو انه كيعرف ولا كيبين دوك لي زيليمون اكتيف اي باسيف ديال لونتربريز، وفي نفس الوقت يعني كتعرف داك الكابيتال بروبر شحال فيه وبزاف ديال لي زيتاب اي لي زيليمون. لو كونت دو ريزولتا شنو الدور ديالو؟ il récapitule les produits et les charges de l'exercice et permet de déterminer le résultat de l'exercice. اوكي، هاد الكونت دو ريزولتا كيبين لينا سي بي سي كيبين لنا شحال عندنا حنا في برودوي وشحال لي شارج. اوكي، وفي نفس الوقت كي يعطينا وكيديتيرميني لنا الريزولطا ديال ليكزارسيس. l'annexe شنو الدور ديالو؟ il complète et commente les informations fournies par le bilan et le compte de résultat. دونك ندوزو l'élément الاخراني les autres obligations d'ordre social et fiscal. Le respect de la législation du travail, le paiement des impôts, la déclaration à la caisse de sécurité sociale. Les autres obligations sociales et fiscales, les commerçants ضروري واجب عليه انه يخلصهم يعني يديرهم يطبقهم. اوبليجي على اي كوميرسون كيخدم الكوميرس خصو يديرهم. دونك كي ريسبي يعني كيحترم داك لا ليجيسلاسيون طرافاي القانون ديال الشغل، و كيخلص الضرائب و كيديكلاري سي نيسيس
سواء ليه او سواء لي زوفريي اللي عنده يعني دوك الخدامه اللي عنده اللي مخدمهم عنده. اوكي، هذا هو يعني تتمه ديال شابيتر الاولاني والثاني والثالث. بقى ليا ان شاء الله نكمل لكم الفقره الثانيه، غنهضروا فيها على لا فونت كوميرسيال، لو فون دو كوميرس، لو باي كوميرسيال. غنشرح لكم داكشي في البارت 2، وغادي نكون ساليت هاد الدغوا كوميرسيال حيت فريمون ساهل. ولا فهمتوا هاد الكور هذا، حاولوا انكم ديروا لايك باش انا كنعرف انكم فهمتوا الكور مزيان. ان شاء الله مني غنسالي هاد الكور هذا غادي نخدم معكم لي كيو سي ام ديالو، حيت لي بلوبار دي بروف راه كيديروا لي كيو سي ام وساهلين بزاف. كنتمنى لكم النجاح والتوفيق، وبارطاجيو مع اصحابكم باش كتعمل فائده. وشكرا والى اللقاء في فيديو آخر.